السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نشوفو تصحيح ديال ليكزيرسيس. اذا ليكزيرسيس 12 اللي قبل من هذا، اذا كانوا فيه بعض التمارين وكان فيه اهم حاجة في الدرس اللي هما هادو اللي كنا شفنا. هادو راه مهمين هاد القواعد. اذا فقط هادو غادي نشوفوهم بطريقة اخرى، نفس الشيء فقط غادي نستعملو عاوتاني هاد القواعد هادو. يلا هنايا السؤال الأول قال لي déterminer tous les entiers naturels n tels que n plus 4 divise 2n plus 13. يلا هنايا لا ميثود شناهي؟ دائما كنبداو بهادي n plus 4 divise 2n plus 13. هادي خصنا نكتبوها بطريقة رياضية، هي هادي n plus 4 divise 2n plus 13. تري بيان. هنا اشنا هو الغرض؟ اشنا هو لوبجيكتيف؟ اشنا هو لو بوت ديالنا؟ شنو هو الهدف؟ الهدف هو خصنا نحيدو هاد ان. هاد ان ما خصهاش تبقى هنايا في هاد البلاصه هادي. اذا هاد البلاصه خص تبقى خص يكون هنايا عدد، ما خص تكون عندي ان. اذا هاد ان خصني نحيدها. اذا كيفاش؟ اذا الفو اليميني هاد ان هادي. صافي. اذا باش نحيدو هاد ان شنو كنديرو هنا؟ فين كنستغلو هاد لي ريغل، هاد القواعد هادو. اذا اش بغينا نديرو؟ قلنا دائما تنكتبو هادي، تنعبرو عليها رياضيا. من بعد دائما حنا كنعرفو بلي اي عدد ال ديفيز نفسه. صافي. دونك عندنا ان بلس 4 ديفيز 2 ان بلس 13، وعندنا ان بلس 4 ديفيز ان بلس 4. دونك ها هي لا ريغل، هي هادي ا ديفيز ا. تري بيان. يلا هنا كيفاش بغينا نديرو؟ هنا كنديرو لا كومبينيزون. لا كومبينيزون هي التأليفة بحال داكشي اللي كنتو شفتو في الثالثة اعدادي. اذا كنتو كديرو في النظامات في لي سيستيم كنتو كديرو ديك لا كومبينيزون. علاش؟ باش تحيدو اكس ولا باش تحيدو ايكغيك، باش يبقى عندك مجهول واحد. هذيك هي لا كومبينيزون. دونك هنا بينا نديرو نفس الشيء هنايا. خصنا نحاولو نحيدو هاد ان. كيفاش غادي نحيدو هاد ان؟ اذا هنا عندي 2 ان، هنا عندي ان. دونك شنو هي الفكره؟ نضربو هادي فوا 2. هنا غتستعملو هاد القاعده، الا كانت ا ديفيز بي الو راه ا ديفيز اوسي بي فوا كا. ما كاين عندي حتى شي مشكل. دونك هاد ان بلس 4 من حقي نضربها في واحد العدد. هنا جو مولتيبلي ان بلس 4 فوا 2، ما عندي حتى شي مشكل. اي ابخي اش بغيت ندير؟ الا ضربت هنا في جوج بتولي هنا 2 ان. اذا باش تمشي ليا هاد دو زين، اش ندير؟ ندير ليهم لا سوستراكسيون. ندير لا سوستراكسيون هنايا. صافي. يلا شحال بتعطيني؟ دونك بتعطيني ان بلس 4. انا كنستعمل هاد القاعده هادي، ا ديفيز بي ا ديفيز سي. دونك ا ديفيز بي موان سي. اذا هنا ان بلس 4 ديفيز 2 ان بلس 13 موان هادشي هذا. شنو هو هادشي هذا؟ ان بلس 4 فوا 2 هي 2 فوا ان، هي 2 ان بلس 2 فوا 4 هي 8، هي 2 ان بلس 8. صافي. هي هاديك، ها هي موان. درت هذا موان هادشي هذا. ياك الامور واضحه؟ يلا من بعد غادي ندير هنا ديفلوبمون. جو ديفلوب هنايا. شحال بتخرج ليا؟ 2 ان بلس 13 موان 2 ان موان 8. صافي. لي تري فاسيل. من بعد عندي هنايا دو نومبر اوبوزي بلس 2 ان موان 2 ان. دونك مشات هنا 13 ناقص 8 هي اش؟ هي 5. اذا ان بلس 4 ديفيز 5. هنا خرج ليا عدد. انا هذا هو الهدف ديالي هنا. الاول كانت عندي ان بلس 4 ديفيز 2 ان بلس 13. دابا ولات عندي ان بلس 4 ديفيز 5. انا هذا هو الغرض. اذا باش نوصل لهنا خصني نستغل هاد العمليات هادو اللي هنا باش نوصل في الاخر لهنا. اذا وصلت لهنا صافي. اذا اشنا هي ان بلس 4 ديفيز 5؟ قلنا خاص هاد ان بلس 4 تكون لي ديفيزور دو 5. دونك لي ديفيزور دو 5 سي 1 اي 5. دونك هنايا هاد ان بلس 4 يا اما غادي تكون 1 يا اما غادي تكون 5. دونك هنا دو بوسيبيليتي، يا اما ان بلس 4 صافي 1 ou n plus 4 ça fait 5. Très bien. هنايا غادي نجبدو n. دونك n égale à combien؟ 1 moins 4 هي moins 3. هنايا n 5 moins 4 هي 1. اور دائما هنا فاش كنلقاو ان كنمشيو لي دوني. قال لي تو لي زونتي ناتوريل، لي زونتي ناتوريل ان
Moins 3 n'appartient pas à l'ensemble n. Moins 3 est un nombre relatif. Entier naturel. Donc, moins 3 n'appartient pas à l'ensemble n. Ça fait. Par contre, 1 appartient à l'ensemble n. ولكن ما نوقفوش هنايا دائما كنديروا لا فيريفيكاسيون. اذا هنا جو فيريفي هاد n égale 1. اذا n égale 1 قلنا جو رومبلاس n par 1. هنايا فاش؟ هنايا دائما في هذيك الاولى، في هذه اللي عطاني. اذا بتولي 1 plus 4 divise 2 n هي 2 n هي 2 fois n plus 13. Très bien, il y a 1 plus 4 fois 2n, 2 fois 1 plus 13. Et là, je remplace n par 1. Ça fait combien? Ça fait 1 plus 4, il y a 5. 2 fois 1 plus 13, 2 fois 1, 2 plus 13, ça fait 15. Est-ce que 15 divise, est-ce que 5 divise 13? Oui. Donc 5 divise 13. Car 5 fois 3, ça fait 13. Donc, c'est correct. Donc, صحيحة مزيانة. Donc, هادشي هو اللي كاين. Conclusion, n égale à 1. n égale à 1. صافي. Donc, هنا الأمور باينة. إذا هنا استعملت دو ريغل. الريغل الأولى هنا ضربت هنا فوا 2. استعملت هاد القاعدة. إلا كانت أديفيز بي ألور أديفيز بي فوا من حقي نضرب بي في أي عدد، ولكن خصو يكون appartient à l'ensemble n. في هذا الدرس هذا من بعد غتشوفوا بلي راه يقدر يكون appartient à z من بعد. او من بعد استعملنا هادي a divise b a divise c. دونك a divise b moins c، يعني درنا لا ديفيرونس و خرجنا المسائل تاعنا. يلا نمشيو لا دوزيام كيستيون. Déterminer tous les entiers naturels n tels que 2n moins 3 divise 3n plus 5. يلا نديرو التصحيح ديالنا. دونك ديتيرميني اون باس ا لا كوريكسيون. يلا ديتيرميني دائما اش تندير 2n موان 3 ديفيز 3n بلس 5. دونك دائما تنكتبو هادي هي هادي ماتيماتيكمون 2n موان 3 ديفيز 3n بلس 5. دونك لو بوت ديالنا الهدف هو خصنا نحيدو هاد n. اذا دائما كنطبقو هادي. اذا ا ديفيز ا. دونك 2n موان 3 ديفيز 2n moins 3, pas de problème. Et après, on a dit 3n, 2n. Donc, on a dit la combinaison. Il va tel que بحيث أن هاد n ما تبقاش عندي. Donc, il faut débarrasser هاد n. يلا اش بينا نديرو هنا؟ عندي 3n عندي 2n. Donc, هاد 3 مع 2. Donc, اش بينا ندير؟ Donc, je multiplie 3n plus 5 fois 2. 2 fois 3 n هي 6n. دونك سي بون. اذا باش تكون عندي تا انا 6n شنو خصني ندير؟ باش تولي عندي 6n خصني نضرب هادشي فوا 3. صافي. دونك هي هادي لا كومبينيزون هي هادي اللي درتها هي. اذا من حقي نضرب هاد بي في شي عدد. ها هو ضربت هادي فوا 2. ومن حقي نضرب تا سي فوا شي عدد n. دونك ها هي هادي اللي هنا. يا بخيش ندير لهم لا صوم ديالهم او لا ديفيرونس. ما كاين حتى شي مشكل. اذا اش بغيت ندير هنايا؟ ندير لهم لا ديفيرونس حيت بتولي هنا 6n باش تولي عندي هنا موان 6n غادي تمشي ليا دو نومبر اوبوزي. يلا دوك اش بتولي هادي تبع معايا. اذا هي هادي. اذا 2n موان 3 ديفيز 3n plus 5 fois 2. 2 fois 3n هي 6n plus 10n pour la puissance 10. Très bien. Moins. عاوتاني هادي 3 fois 2n هي 6n. 3 fois moins 3 هي moins 9. Très bien. إذا اش بغيت ندير من بعد 6n plus donc 6n plus 10 moins 6n plus 9. Moins fois moins هي plus. صافي. إذا هنا جو regarde هنايا. دونك عندي دو نومبر اوبوزي. دونك مشات 10 زائد 9 هي 19. اذا 2 موان 3 ديفيز 19. تري بيان. دونك انا وصلت للهدف ديالي. انا حيدت ان. دونك بقات عندي هادي. من بعد راه شنو هي 2 موان 3 خاصها 2 موان 3 خاصها تكون من لي ديفيزور ديال
ديال 19. شنو هو لي ديفيزور ديال 19؟ القواسم ديال 19 هما 1 و 19. اذا هنا لي بوسيبيليتي اللي كاينين بور 2n موان 3 هي 2n موان 3 ايكال 1 و ايكال 19. هنايا غادي نخرجوا ان. دونك غادي عندي معادله من الدرجه الاولى بمجهول وحيد، غادي نجبدوا ان. دونك هنا درتها لكم هذه قدامكم باش تشوفوها. دونك 2n موان 3 ايكال 1، 2n ايكال 1، دونك موان 3 دينا الجهه الاخرى بتولي بلس 3، 2n ايكال 1 بلس 3 هي 4، دونك n ايكال 2. عاوتاني تاني 2n موان 3 ايكال 19، دونك 2n ايكال 19 plus 3, très bien. 19 plus 3, ça fait 22, donc 2n égale à 22, donc n égale à 11. Très bien, donc n égale à 2, في الأولى هي، الثانية نلقاو n égale à 11. دائما هنا قال لي لي زونتي ناتوريل n، دونك هاد الجوج كلهم appartient à n، donc pas de problème. هنا je passe à la vérification, donc la vérification c'est de vérifier pour n égale à 2 et pour n égale à 11. فين؟ هنا 2n moins 3 divise 3n plus 5. هنا فين تنفيريفيو. دونك pour n égale à 2 بتقول اشنا 2n moins 3 هي 2 fois 2 moins 3 هي 2 fois 2 moins 3 divise 3n plus 5. 3n 3 fois n plus 5. دونك هنايا كنفيريفيو هنا. دونك شحال تعطيني هادي؟ جوج في جوج 4 ناقص 3 هي 1. 3 في جوج 6 زائد 5 هي 11. دونك 1 divise 11 وي. دونك très bien. Pour n égale à 11 هنايا بتكون عندي 2 fois 11 moins 3. دائما كنفيريفي هنايا كنفيريفي هنا فهادي اللي عطاني 2n moins 3 divise 3n plus 5. هنا فين كنفيريفي 3 fois 11 plus 15. إذا 2 fois 11 moins 3 ça fait 19. 3 fois 11 plus 5 ça fait 38. 19 divise 38. Oui, علاش حيت 19 fois 2 égale à 38. Donc très bien, donc صحيحة. Conclusion, n égale à combien? n ou 11. Donc n يقدر تاخذ القيمة جوج أو القيمة 11. Donc très simple. هنا درنا la combinaison. Donc درنا هاد la combinaison هادي. Donc très bien, c'est très facile. ما كاين حتى شي مشكل. Une fois تنفهم القواعد ديالي راه تنخدم سي facile. يلا ندوز هنايا à la troisième question. Dans la sixième, je pense. Donc troisième, déterminer tous les entiers naturels n tels que n-7 divise n carré moins n moins 24. Très bien. يلا هنا غادي نديرو هنا la même chose. Donc moins n moins 7 divise n carré moins n moins 24. Très bien. الثانية غادي تكون هي هادي. Donc n moins 7 divise lui-même. Donc هنا n moins 7 تتقسم نفسها. Pas de problème. يلا هنا لو بوت خصنا نحيدو هاد ان كاري. دونك كيفاش غادي نديرو نحيدو هادشي؟ دونك هنايا لاحظوا ان هادي فيها ان كاري موان ان وهادي فيها ان. دونك كيفاش غادي نحيدو هاد الروينه هادي؟ هنا غادي نبداو شويه بشويه با ابا. دونك لا بروميير شوز هنايا il faut éliminer n carré. Donc pour éliminer ou pour débarrasser n carré, il faut multiplier n-7 par combien? Par n. Par n. Il faut multiplier n-7 par n. Très bien. Donc là, on tire et après, je fais la soustraction. Et donc, n-7 divise n carré moins n moins 24 moins. شنو هي هادي؟ هي n fois n هي n carré هي moins 7n. Très bien. Et après, je développe par le moins. n carré moins n moins 24 هي moins n carré moins fois moins égale à plus هي moins 7n. Très bien. هنا كنلاحظوا n عندي plus n carré moins n carré donc de nombres opposés. donc شحال كتبقى عندي n moins 7 divise 6n moins 24. هنا moins n plus 7n هي 6n moins 24. Très bien. إذا هنا اش درت في الأولى؟ أنا حيدت n carré. ولكن واش تحيدت لي ان؟ لا، هنا بقات عندي ان. دونك كيفاش غادي نحيد ان؟ غادي ندير لا دوزيام فوا غادي ندير لا كومبينيزون. دونك غادي ناخد عاوتاني هادي ان موان 7 ديفيز 6 ان موان 24 هذه هي ان موان 7 ديفيز 6 ان موان 24 ندير لها لا ميم شوز هنايا. اذا ان موان 7 ديفيز ان موان 7 بحال الا عندي هذه العمليه الاولى
عاوتاني هنا la deuxième combinaison. Donc, اش بغيت ندير هنايا. Donc, pour éliminer n, il faut multiplier n-7 par 6. Très bien. Et après, je fais la soustraction. La différence ديالهم. Yalla, donc, il y a 6n-24, il y a n-7 divise 6n-24 moins n-7 fois 6, il y a 6 fois n, il y a 6n, moins 6 fois 7, il y a 42. Je développe par le moins 6n-24 moins 6n, moins fois moins égale à plus, donc moins 42. Très bien. Et là, on a plus 6 moins 6, plus 6n moins 6n de nombre opposé. Ciao. On dit n moins 7 divise moins 24 plus 42, ça fait 18. Très bien. Ça fait هنا وصلت دابا. دونك هنا اش لاحظتوا اننا درت لا كومبينيزون جوج مرات. دونك درت لا كومبينيزون الاولى باش نحيد ان كاري فقط. بقات عندي ان درت عاوتاني لا دوزيام كومبينيزون بور اليميني ان عاد الاخر وصلت ل ان موان 7 ديفيز 18. من بعد غادي نكمل لي ديفيزور ديال 18. دونك ان موان 7 خصها تكون لي ديفيزور ديال 18. دونك اور لي ديفيزور دو 18 ايكال 1 2 3 6 9 اي 18. دونك هنايا الوغ اذا ان هاد ان ناقص 7 خصها تكون واحد، يقدر تكون واحد يقدر تكون جوج، يعني خصها تاخد القيم لي فالور ديال لي ديفيزور دو 18. اذا ان موان 7 يقدر تكون 1 يقدر تكون 2 او لا 3 او لا 6 او لا 9 او لا 18. يعني هاد القيم هما لي ديفيزور دو 18. يلا هنايا دونك بور شاكا اون تروف ان. اذا ان ايكال شحال هنا 1 بلس 7 8. هنا ايكالا n 2 plus 7 ça fait 9. هنا 3 plus 7 ça fait 10. 6 plus 9 plus 7 ça fait 13. 9 plus 7 ça fait 16. n هنايا 18 plus 7 ça fait 20 25. إذا دائما هنايا خصنا نشوفو لي زونتي ناتوريل appartient à n. Donc هادو فعلا tous les nombres appartient à l'ensemble n. Très bien. هنا غادي ندوزو on passe à la vérification. Il faut vérifier chaque cas. يلا هنايا donc pour n égale à 8 دائما et pour n égale à 9 égale à 10 égale à 13 16 25. خصنا نجربو كاع هاد لي 6 cas. يلا نمشيو دابا pour n égale à 8 فين بينا نعوضوها. Très bien. هنا قال لي ان موان 7 ديفيز ان كاري موان ان موان 24. يعني خصنا نجربوها هنا فين خصنا نفيريفيو ان هنا. اذا بور ان ايكال 8 بتولي هنا 8 موان 7 ديفيز 8 او كاري موان 8 موان 24. صافي. يلا نشوفوا هادي واش صحيحه ولا لا. يلا شحال بتعطينا 8 موان 7 صافي 1. 8 au carré moins 8 moins 24 ça fait 32. 8 divise 32. Oui, donc صحيحة. نمشيو للأخرى pour n égale à 9. donc دائما كنعوضو هنا. إذا نفس الشيء. donc هنا on remplace n par 9. 9 moins 4 donc ça fait combien ça fait. donc حسبوا نتوما 9 ناقص 7 هي 2. إلا حسبتي هادشي غادي تلقى 48. donc عاود حسبوا نتوما. هنا pour n égale à 10 la même chose. pour n égale à 13 pour n égale à 16 pour n égale à 25. donc هنا عاود راجعوهم عاود تاني نتوما عاود ديروهم. اذا هنا فقط عوض n حيد n عوضها بالعدد اللي عندك هنايا وشوف نيت واش غتلقاه العدد هنا واش نيت ديفيز هادشي اللي كاين هنا. دونك هنايا pour n égale à 8 1 ديفيز 2 دونك صحيحه. هنا جوج ديفيز 140 صحيحه. 3 ديفيز 66 دونك صحيحه. علاش حيت 6 زائد 6 هي 12. اذا 12 من مضاعفات 3. 6 هنا ديفيز 132. وي علاش حيت هنا عندي 2 بلس 3 بلس 1 ايكال 6. دونك 6 ديفيز دونك هادي راه ديفيز 6. 9 هنايا دونك عندي 6 بلس 1 هي 7. 7 بلس 2 هي 9. دونك 216
من مضاعفات ديال 9. تخي بيان. عاوتاني لنا 18. اذا باش نشوفوا هاد 576 واش من مضاعفات 18 ولا لا، قلنا خصها تكون من مضاعفات من مضاعفات 2 و 9. من مضاعفات 2 نعم، حيت انا عندي الوحدات هي 6، يعني قابله للقسمه على 2، وقابله للقسمه على 9. نجمعوهم شحال بغا يعطيوني؟ 6 زائد 7 زائد 5 بيعطيوني هنا 6 زائد 7 بيعطيوني شحال؟ 13 زائد 5 هي 18. اذا 18 قابل للقسمه على 9. بما ان هذا العدد 576 قابل للقسمة على 2 وعلى 9 في آن واحد، اذا فهو قابل للقسمة على 18. دونك هنايا دونك صحيح هذا الشيء صافي. دونك 18 راه تقسيم هاد 576. اذا هادو كلهم صحاح. كونكلوزيون ان ايكالا 8 9 10 13 16 و 25. دونك هما هادو صافي. اذا هادو هما التمارين اللي كاينين. شتو راه ساهلين ما فيهم والو، بحال اللعب فقط تلعب ما فيهم حتى شي مشكل. اذا حاولوا تعاودوهم مزيان. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.